بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک، 3 جمادی الثانی، 6 دسمبر، 22 منگھر۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ میں اڄ ہک سنیہا ݙیوݨے، سنیہا فرض ہوندے، ہر حال وچ ݙیوݨا پوندے۔ سنیہا ہک میݙے سنگتی دا ہے، لازمی پچاوݨے۔ اے سنیہا کیندے واسطے تساں آکھسو؟ اے سنیہا ویلا منڈا اوندے چاچے نجو واسطے۔ او آپ ݙیکھن ویڈیو کوں تے سنیہا وصول کرن۔ اگر نہ ݙیکھن تاں تساں جو کوئی دوست پہنچا سڳدا ہووے تاں انہیں تک اے سنیہا پچوا ݙیسو ویڈیو دے تھرو۔ سمجھ آ ڳئی انہیں، کافی سارا فائدہ ݙیسی انہیں کوں اے ڳالھ۔ تساں وی سݨا ہے ایں ڳالھ کوں، ڳالھ دے نال ضرور تھیوا ہے۔ لیکن ڳالھ او ہے کہ اگر آئے ٻیٹھو پہلی دفعہ، چینل کوں سبسکرائب نہیں وے کیتا ہویا، ایکوں سبسکرائب کرو چا۔ میں ول آ کے ولا سارا سنیہا جناب کوں سݨوینداں۔ جنہیں دوستیں چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں کوں خوش آمدید آہداں۔ سب کنے پہلے تساں ساریاں کوں جمعہ مبارک ہووے۔ اللہ تعالیٰ جینکوں جینکوں توفیق ݙتی ہے وے، انہیں ساریاں کوں ڈھیر ڈھیر مبارک ہووے۔ ہݨ میں او سنیہا ݙینداں جیڑھا میں ݙیوݨے ویلا منڈا کوں تے اوندے چاچے کوں۔ غور دے نال سݨنے۔ میں اے ݙسا ݙیواں اے سنیہا ہے کیندا۔ تساں اے چھوٹا جیہاں ویڈیو کلپ ݙیکھ گھنو۔ ابا، ٻی ڳالھ میں تیکوں ݙسی ونڄاں اڄ۔ دور اوہو چنڳا ایمان جا تے ہا۔ اڄ ایمان جا تے کائنی۔ اوں ویلے پڑوپی اٹے دی جو ہووے ہا تاں بکا آوے ہا۔ ہوں پڑوپی کوں ادھ ادھ کریندے ہن۔ اڄ میں کنے لکھ روپیہ کھڑے کھیسے اچ، کوئی منگتا آ ڳئے۔ میں قسم چا چاتی قرآن، میں کسے کائنی۔ کیا ایمان چھوڑ ڳئے؟ ویلا اوہو چنڳا جتھاں ایمان کھڑا۔ ݙٹھے وے؟ اے میݙا دوست ہے، پیارا دوست ہے۔ تساں ݙٹھا ہوسی عمر اچ میں کنوں تھوڑا جیہاں زیادہ ہے، لیکن میں بزرگیں دے نال وقت گزاری کوں نعمت سمجھینداں اور ٻہنداں میں خاص طور تے وقت کڈھ کے۔ اے میݙا اتنی اچھا دوست ہے، پیارا دوست ہے، ایندے نال دل لڳ ڳئے کہ میں ہر تریجھے چوتھے ݙیہاڑے کم از کم ایندے نال ٻہندا ہامی۔ ہک ہوٹل ہا اݙے دے اتے، اتھاں ٻہہ کے چاہ شاہ پیندے ہاسے۔ ہک ݙو دوست ٻئے نال ہوندے ہن، ݙاڈھی گپ شپ چلدی ہئی۔ ایں جوان دے وچ ہک خوبی ہئی، خوبی اے ہاسی، اے نوجوانیں نال ٻیٹھا ہویا، اے نوجوان بݨ ویندا ہا۔ اے بزرگیں نال ٻیٹھا ہویا، اے بزرگ بݨ ویندا ہا۔ ایں واسطے اینکوں ہر قسم دے لوگ جیڑھے ہن پسند کریندے۔ ہر ویلے کھلݨا، ہر ویلے ہسݨا، ٻٹاں مارݨیاں، دوستیں دا دوست، وقت ݙیوݨ والا دوستیں کوں۔ بہرحال اے عمرے دے اتے ڳئے ہوئے ہن۔ 6 نومبر کوں، 6 نومبر کوں اے عمرے توں واپس ولین۔ اے انہاں دے بیٹے اتھیں سیٹل ہن سعودی عرب وچ، انہیں کنے رہ ڳئن۔ میݙا خیال ہے کوئی 5 مہینے انہیں اتھاں گزارین۔ انہیں دی زوجہ محترمہ وی نال ہئی، ہک ݙو بندے ٻئے وی گھر دے نال ہن۔ اتھاں اپݨے پتر ہن، انہیں دا دیرہ ہے، رہائش ہے، اتھاں ہی رہ ڳئے۔ 6 نومبر کوں واپس ولے۔ اساں ڳیوں مبارکبادی وغیرہ ݙتی سے، ٻیٹھ رہ ڳیوں ٻٹ ڳپ۔ ولا تازہ ترین ڳالھ اے ہے کہ میݙا بیٹا ولے 29 نومبر کوں۔ اے 3 دسمبر کوں میݙے بیٹے کنے آئن، اونکوں مبارکباد ݙتی نے، پھل گھدی ودے ہن، مٹھائی گھدی ودے ہن، گپ شپ ماری سے۔ نوجوان ہی اوندے نال ملاقات کر تے میں محسوس کیتے خوش تھئے ٻیٹھے ہن۔ خیر، ول ڳن گھر، یعنی 3 کنوں 5 تک اے ݙو ݙیہاڑے وچوں نہ ہاسے ملے۔ کل میں ڳیا، ہک بندے دا کم ہا، اتھاں ہک بندے کوں ملواوݨا ہا ٻئے بندے دے نال۔ تے او میکوں رلائی ڄلے کہ تساں میݙے ڄل کے ڳالھ کروا ݙیسو۔ اݙا او ہا جیڑھے تے اساں اے ملدے ہاسے۔ میں اتھائیں ڳیا، میں انتظار کریندا پیا ہامی انہیں بندیاں دے ملاقات دا۔ میکوں فون آ ڳئے حاجی صاحب دا۔ حاجی صاحب دا ناں ہا حاجی محمد حسین، قوم دے تھیندن لاشاری۔ حاجی محمد حسین لاشاری صاحب دا میکوں فون آ ڳئے کہ کتھائیں یار توں آ ٹکریا نیویں، ملیا نیویں۔ میں کہا جی میں ہاں تے اتھائیں تہاݙے اݙے دے اتے، لیکن میں ایویں ایویں مصروف ٻیٹھاں تھوڑا جیہاں، اتھوں میں فارغ تھینداں، میں آ وینداں جناب کنے۔ ہاں جی دیر لڳسی جد تک اوں جلدی آ ویسیں۔ میکوں اے پتہ ہا کہ انہاں دا شیڈول اے ہوندے، اے کجھ ٹائم اتھاں ݙے کے ولا کوئی 1.5 کلومیٹر اڳوں دے اتے دیرے والے پاسے اݙا ہے ضلع ٹیکس، اے اتھاں ویندے ہن۔ اتھاں ولا کوئی دوستاں the group ٻیا ہوندا ہا، جیڑھا انہیں کوئی ٹائم ݙیندے ہن، اتھاں ہی چائے پیندے ہن، گپ شپ کریندے ہن۔ میں کیونکہ انہاں دے شیڈول کوں ڄاݨداں، میں ہݨ اے سوچیندا پیاں کہ میݙے واسطے باؤنڈ نہ تھئے ٻیٹھن، مے بی میکوں دیر تھی ونڄے، انہاں the time تھی ونڄے او ٻئے دوستاں دا، کیونکہ میں نوٹ کیتا او دوست فون تے فون کرݨ پئے ویندن کہ یار آئے نہیں وے، اساں ٻیٹھوں تے آؤ یار۔ انہیں کوں پچھے ونڄݨا پوندا ہا۔ میں انہیں کوں آکھیا سی، میں دیر یا جلدی تہاکوں ملساں لازمی۔ اتھاں ہوسو بھاویں اتھاں ہوسو۔ تساں اگر اݙے ونڄݨ چاہو، ڄلاہے پئے، میݙے واسطے نہ ٻیٹھرائے، میں اتھائیں آ ویساں۔ جناب کوں ملساں لازمی۔ اوں آکھیا ٹھیک ہے۔ اے ملاقات تھئی، میں جلے واندا تھیاں، ٹائم تھوڑا جیہاں زیادہ گزر ڳیا ہا۔ لا محالہ لڳے ڳئے ہن او اݙے۔ میں فون ولا وی کر گھدے، میں کہ کتھاں ہو؟ انہیں آکھیا سئیں اساں تاں اتھائیں ضلع ٹیکس تے پڄ ڳیوں۔ میں کہ میں آندا پیاں۔ میں اپݨا اتھائیں پہنچ ڳیا۔ اتھاں دوست ٻیٹھے ہن پنج ست، چائے منگوائی نے، چاہ پیتی سے، کھلیوں، ٻٹاں ماریاں سے، ڳالھیں کیتیاں سے۔ تقریباً اساں 1 گھنٹہ کٹھے ٻیٹھے رہے ہوں۔ ٹائم جیڑھے ویلے 1 دا تھئے، پچھے نے کہ ہݨ ڄلوں واپس۔ اے اپݨی موٹر سائیکل تے چڑھین، میں اپݨی موٹر سائیکل تے چڑھیاں۔ جیڑھے ویلے ولا اپݨے اݙے غازی چوک دے اتے آیوں، میکوں حاجی محمد حسین خان پیا آہدے، ٻی چاہ پینی تے آ تیکوں پلیندوں۔ میں کہ نہ یار، اڄ چاہ ایہا کافی، کل انشاءاللہ سویرے ولا کٹھے ٻہسوں، ٻٹے مریسوں، چاہ ہی پیسوں۔ اچھا بابا، ٹھیک ہے جی۔ او اپݨے گھر ڳن، میں اپݨے گھر آیاں۔ شام کوں مغرب دے بعد تھوڑا جیہاں ٹیلی فون آئے اوں دوست دا، جیڑھا دوست اتھاں اوکوں چاتی ودا ہا موٹر سائیکل دے اتے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوں میکوں دردناک خبر اے سݨوائی ہے کہ حاجی محمد حسین دنیا چھوڑ ڳئے۔ یقین کریسو، میݙے پیریں دے تلوں زمین نکل ڳئی ہے۔ ذہن تسلیم نہ پیا کریندا ہا کہ میں 4 گھنٹے پہلے جیڑھے بندے کوں مل کے آیاں، ٹھیک ٹھاک ہا، ہشاش بشاش ہا، کھلیے ٻیٹھا، ڳالھیں کیتیاں سی، کوئی اونکوں مسئلہ نہ ݙسدا ہا، او کیویں مر سڳدے؟ اوں آکھیا، یار، اے حقیقت ہے، او شودا ایں دنیا توں گزر ڳئے۔ پچھم کیا تھئے یار؟ ہنجے مغرب والی نماز دا وضو شضو کیتس، نماز ہی پڑھ گھدی ہس۔ اوندے بعد آکھیس میکوں کوئی ساہ دے وچ مسئلہ تھیندا پئے، میݙی طبیعت خراب تھیندی پئی ہے۔ ماشاءاللہ، ٻالیں کولوں ہر شے ہے پئی، اپݨیاں گاݙیاں شاݙیاں ہن پیاں۔ انہیں گاڑی دے وچ فوراً چاتے کہ شہر گھن ونڄوں، ہسپتال کوں ڈاکٹر کنے چیک کرواؤں۔ لیکن ادھے رستے وچ ڳئن، لیکن ادھے رستے وچ پہنچن، روح پرواز کر ڳئی ہے۔ کوئی دوا نہیں تھی سڳیا، کوئی وقت نہیں مل سڳیا۔ اڄ سویرے 11 وڄے انہاں دا نماز جنازہ ہا۔ اے تساں تھوڑا جیہاں جھلک انہاں دے جنازے دی ݙیکھ گھنو۔ جنازہ پڑھیے سے، ہر کوئی ݙکھ اچ کھڑا تھیا۔ میں تہاکوں ݙسیے، اتنی اچھا آدمی ہا، اتنی غیر متنازع آدمی ہا کہ ہر آدمی اداس ہا، پریشان ہا۔ اور ہر بندے دے منہ ایہے لفظ پئے نکلدے ہن، یار حاجی محمد حسین اچھا آدمی ہے یار۔ اللہ انہیں سارے لوگیں دی گواہی جیڑھی ہے اوندے حق اچ قبول کرے۔ اللہ میݙے دوست کوں جنت اچ اعلیٰ مقام عطا کرے۔ ہݨ تساں آکھسو، اے تے کہانیاں سݨاوݨ کھڑ تھئے، سنیہا کتھاں ہے؟ ادا ایہو سنیہا ہوئے۔ حاجی محمد حسین دا سنیہا، ویلا منڈا، اوندے چاچے نجو واسطے، یا ٻئے میݙے دوست جنہیں جنہیں ڳالھ سݨی ہے وے، جیڑھے آپت دے وچ کوئی روس رنج کیتی ودو کہیں دے نال، اے انہیں سارے لوگیں دے واسطے سنیہا ہوئے۔ حاجی محمد حسین خان آہدا پیا کہ میں جیویں ٹردا پھردا اچانک مر سڳداں، ونڄ سڳداں دنیا دے اتوں، ایویں ہر کوئی ونڄ سڳدے۔ اچانک موت جیڑھے ویلے آندی ہے نا، اوں ویلے پچھے وقت نہیں ملدے کہیں کوں مناوݨ دے، کہیں ڳالھ کوں سدھا کرݨ دے، کہیں چیز کوں سنبھالݨ دے۔ بس ونڄݨا پوندا ہے۔ جیویں حاجی محمد حسین لڳا ڳئے۔ او آہدا پیا وے کہ کہیں دی روس رنج چا کرہیں اللہ دی بارگاہ اچ نہ آواہے۔ کہیں کوں رسا کرہیں وی قبر دے وچ نہ آن سمھاہے۔ جیندے ودو، اللہ سئیں وقت ݙتے، اللہ سئیں موقع ݙتے، انہیں چیزیں کوں ختم کرو، انہیں چیزیں کوں سنبھالو۔ ٹردے پھردے، کھلدے کھیلدے کہیں ویلے کہیں جا تے مر پوسو۔ پچھے کون ٹھہیسی؟ کون انہیں کمیں کوں سدھا کریسی؟ کوئی نہیں کر سڳدا۔ اے اپݨے بھوڳ ہوندے رہندن، اے آپ کوں نبیڑݨن۔ اینکوں ہک نعمت سمجھ کریں تے گزارو۔ میں کل والی ویڈیو جی آہدا پیا ہم کہ جیڑھے ویلے اللہ سݙ ݙیندے آ، جواب کہیں دی جرات نہیں ݙیوے، ونڄݨا پوندا ہے۔ جیویں میݙا یار حاجی محمد حسین ڳئے پیا۔ میں تہاکوں جیویں ݙسیمی، غیر متنازع آدمی ہا، ہر کہیں نال کھلدا الیندا، کہیں دے نال اوندی ونڄائی ہوئی کائنا ہئی۔ اور میں بے شمار لوگیں کنے سݨیم، بلکہ ہر موجود آدمی کنے سݨیم، او آہدا یار حاجی محمد حسین چنڳا جوان ہا، حاجی محمد حسین بہترین جوان ہا۔ میں آہداں اے زندگی ایں گزارݨا چاہیدا دنیا دے اتے۔ کہیں کوں رسا تے ونڄو، کہیں دے اتے پرچہ ݙتی کھڑو، کہیں کوں عدالتیں اچ پیشاں ݙیوائی کھڑو، کہیں کوں انکوائریاں ݙیوائی کھڑو، کہیں کوں کجھ کیتی کھڑو، کہیں کوں کجھ کیتی کھڑو۔ جے ایویں حاجی محمد حسین اچانک سݙ آ ڳیا تاں کیا کریسو؟ یقین کرو، یقین کرو، نہ اے دھن دولت کہیں کم آوݨی ہے وے، نہ اے کاراں جیپاں کہیں کم آوݨے نے۔ ولا ہک پکا یقین کر گھنو، پکا پختہ یقین کہ موت دا کوئی وقت کائنی۔ اے نہ ٻڈھڑے کوں ݙیہدی ہے، نہ نینگر کوں ݙیہدی ہے، نہ ٻال کوں ݙیہدی ہے، نہ اکلوتے کوں ݙیہدی ہے تے نہ ݙہیں کوں ݙیہدی ہے۔ لوہے دے کوٹ دے وچ جو ونڄ سمسو، جیڑھا ٹائم لکھیا کھڑے تہاݙا، او تہاݙے اتے آ کے رہسی۔ اے ادا سنیہا آوے حاجی محمد حسین دا، ویلا منڈا، توں کہیں طرح سݨے، چاچا نجو، توں کہیں طرح سݨے۔ اے جیڑھا جہان کھلائی ودو، ہک ٻئے دے اتے الزام ہن۔ توں ہیویں تے وݙے بھرا کوں شروع تھیا ودیں، بھتریجے ہن تے او چاچے کوں شروع تھئے ودن۔ عیب جوئی، اے چیزاں غلط ہوندیاں رہندیاں۔ تساں وݙے پن دا جے مظاہرہ کرݨے نا، ونڄو پئے ہک ٻئے دے گھر ٹر کریں، ہک ٻئے کوں ڳلکڑی چا پاؤ، ڳالھ ہی ختم۔ کیا تھی پوسی؟ پہاڑ ڈھہہ پوسی؟ کشا نہیں تھیوݨا۔ جیڑھے ویلے رس مس ونڄو، ولا اپݨے گھر تیڑے ونڄو پئے، او اپݨی گزران کوں لڳ ونڄے، توں اپݨی گزران کوں لڳ ونڄ۔ اگر ہیں لمحے اللہ سائیں دا آ ڳیا سݙ، ولا اے ٹھاہی کون کرویسی؟ ولا اے روسرن جیڑھی کھڑی ہوسی، اینکوں کون ختم کریسی؟ اوں وقت آوݨ کنے پہلے اپݨے معاملات ٹھیک کر گھنو۔ اللہ تبارک و تعالیٰ اساکوں عقل، فہم و فراست عطا کرے۔ اپݨے بزرگیں دی، رشتہ داریں دی، وݙے چھوٹیں دے احترام دی توفیق ݙیوے۔ مرݨ دی وی ساکوں تیاری نصیب کرے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ تساں سارے میݙے مرحوم دوست حاجی محمد حسین لشاری دے واسطے مغفرت دی دعا چا کریسو۔ اللہ تبارک و تعالیٰ اونکوں جنت اچ جاہ ݙیوے، اوندے درجات بلند کرے اور لواحقین کوں صبر جمیل عطا کرے۔ تساں اپݨا سارے ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ولا ٻی وکھری ڳالھ نال۔ مر ڳیوسے تاں معاف چا کرائے۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔